هفتي ۾ تو مٿان اڄ ٽيڪ ڪنداسين، هاڻي تنهنجو سافٽويئر اپڊيٽ ڪنداسين، نٿو سمجهين نٿو سڌرين، هوائن ۾ پيو اڏرين. هي هوا جي ڳالهه وتي مانء، پکو ڇو هوا ڇڏيو؟ پکو ڇو بند ٿي ويو؟ ڇا ٿي ويو پکي کي؟ بجلي وئي ڇا ٿيو؟ هيڏي پکو ته چڱو ڀلو هلي پيو. او لولي پوپ! او چنڊا ڪاٿي آ ري ڏس سهي بجلي وئي ڇا آهي؟ هي پکو نٿو هلي ڇا ٿيس پکي کي؟ ڇا ٿيو پيو؟ هي پکو ڇو نٿو هلي؟ بجلي وئي ڇا ڏس سهي. بجلي ته آهي. پوء پکو ڇو بند ٿي ويو؟ لڳي ٿو پکو خراب ٿي پيو. پکو خراب ٿي پيو؟ هائو. اڙي پکو چڱو ڀلو هيو ڪيئن خراب ٿي پيو؟ خراب ٿيڻ واري شيء ٿيندي آهي اها ڪهڙي وڏي ڳالهه آهي تون بيمار ڪونه ئي ٿيندو. اڙي پوء مان بيمار ٿيندو معنيٰ مانجي مثال پکي تي ڏي. پوء مان بيمار ٿيان. يار ڪنهن ٽيم ماڻهو ٿي ويندو آهي نه هاڻي پکو آهي باش خراب ٿي پيو باش. پئسا ڏيانء ٿو کڻي ٺهرائي آ گرمي وٺ ڪري وئي آ بس. پئسا ڏيانء ٿو ٺهرائي تو وٽ پئسا گهڻا ٿيا آهن مان کي لڳي ٿو هاڻي 15 ڏينهن پيا آهن متان موسم صحيح ٿي ويندي پکي هلائڻ جي ڪهڙي ضرورت آ. 15 ڏينهن پيا آهن. ها باقي ڇا متان موسم صحيح ٿي ويندي گرمي جا 15 ڏينهن گذارو ڪري وڃ پئسا بچي پوندا اهي. ڳالهه صحيح چئين ٿو بس ڇڏي ڌوڙ پائي پکو 15 ڏينهن کان پوء هونء سيارو ايندو پيا هيڏي ويهه مان کي زور ڏي. زور؟ ها. پکو ٿوائي ڇا ٿو؟ نه هيڏي تون زهر ڏي ڪتي جا پڇ پکو جڏهن 15 ڏينهن پيا آهن ڇو پئسا ڀرون حرام جان ڇا؟ يار ٿوائي ٿيون موالي کي گرمي ٿيندي آ. اڙي توکي مان چيومان نه جڏهن 15 ڏينهن پيا آهن سيارو ايندو نه پوء زور ڏي نه ويهه ڏي. توکي صلاح ڏيڻي بيڪار آ. صلاح ڇا بابا ٻه ٽي ڏينهن پيا آهن هر ڇو پئسا ڀر صحيح نموني زور ڏي. زور اسان ڪاڏي ويندو آ شادي ڪر نه ٻي. ڪير ڪري؟ تون ڪر. ڇو ڪيان شادي مان توهان جي ڪرايان نه پهريون توهان سڌرو نه توهان جي شاديون ڪرايان نه. اسان جي تون شادي ڪرائي ملڪ ڏٺو. ها سائين بس پاڻ ته قصور نه ڏيندؤ سڌرندؤ ته پرائي ڇوڪري ايندي نه ائين ڏيندا ڇا بس سارو ڏينهن رلڻ پنڻ ۾. ڪتي جا پڇ. بس ڇڏي زور ڪيو ڪم ياد اچي ويو. هن وڏيري ڪدو خان ڏي وڃ. اهو راشن هلائي ٿو. مان هن کي چئي آيم ٻوٽرو ڀيڙي آهي. راشن يل هاڻي نه ڪو جيڪو آهي ٻوڏ آئي نه ڪو بيماري آئي هاڻي راشن ڪيئن ڏيندو ڪدو. اڙي ڪتي جا پڇ عقل ڪوڪو ته ناهي جو هن ٽڪڻ ۾ ٺوڪائين. اڙي 2 مهينا پيا آهن اليڪشن ۾ اليڪشن جي ڪري اهو ڪدو وڏيرو جيڪو هلائي ٿو راشن. ها اليڪشن جي هل وڃ جلدي وڃ. هل پوء صحيح آ صحيح آ چوان ٿو هو نه ڏي وي پوء چوندومانس پوپٽ جو پٽ آ پوپٽ. سڃاڻيندو آ توکي سڃاڻيندو آ ان چنڊي شڪل کي هر ڪو سڃاڻيندو آ ڇڙو ڪدو ٿوري سڃاڻيندو آ ڪتي جا پڇ. ابي جي ڪڪڙ به وڪڻي ڇڏيم. او ڀڳلڙي سائيڪل ئي هئي جنهن تي پين پين ڪري هلندو هو اها به کپائي ڇڏيمانس. گهر ۾ لوس ماري ماري مون چيو ڪا شيء اهڙي ناهي جو کپائڻ جهڙي آهي ته ڪيان ته ڪيان ڇا؟ هي جو پيو آ سالن کان اچي زنگ لڳي ويو اٿس ڏاڏي جي نشاني آ. کڻانس ٿو ڪلهي تي کپائي سان وڏو مال ڪندو. هه موالي ڏبو هل هٽ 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 هٽ. ڪنهن نه ڏٺو. هي به اسان کان زور آ، وڏو گورو آ. لڳي ٿو ابي کي کپائڻو پوندو. پر ابي کي به ڪوئي پيالن تي ئي نه وٺندو. هيڏي وو موالي ڏينڀو. اويو ٿي اسرائيل کي جيڪو آ سو ياد ڪر اسرائيل جي مسڪال به اچي وئي. اچان ٿو اچان اچان. هاڻ ٿو ڦٽئي ڀيڻا. هڪڙي سڏ سان نه ايندئي ڪتي جا پڇ. وو ڏينڀو موالي هيڏي اچ نه. رات به اڄ ڀنگ نه پيتي آ اصل مران ٿو صفا. ڀنگ نه پيتي ٿي؟ نه پيتي آ. سچي ٻڌائي. او خدا ته نه پيتي آ. اهو ئي هو ٿي اسان جو ابا. اسان جهڙي پيء جهڙو ڪنهن جو پيء ئي ڪونهي. ائين نه. ڪيئن ائين پٽ جو سور سمجهي ويو. سور سمجهي ويو مان هي 500 ڏنامانء وڃي اٽو وٺي آ گهر ۾ اٽو ناهي. اٽو وٺڻو آ ڇا؟ اٽو وٺڻو آ. اهڙو پيء ڪنهن کي خدا ڏئي ئي نه. ڏئي ئي نه. پڇ اگر ڇا چئين پيو اهڙو پيء الله ڪنهن کي ڏئي. هاڻي وري ڏئي ئي نه. عزت سان اٽو وٺي آ نه ته پادر نه هڻائي ٻوٿر. اهي هلڪا ڪم اسان کي نه چيا ڪر. ڪو وزني ڪم چئو موالي ڏنڀي ڪو وزني. ها وزني. پوء ائين ڪر منهنجو ٽي ٽي يار آ هوڏي ٽرين خراب ٿي پئي آ اهو چوندو آ ڪو ڌڪو ڏئي اڳنا ڪيس هل پوء ان کي ڌڪو ته ڏي نه ٽرين کي وزني ڪم آ ٽرين کي ڌڪو ڏيڻو آ پوء ڏي 500 ڀلا هاڻي اٽو وٺي اچان ٻيو اٽو وٺي آ ڪتي جا پڇ عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪائون. هليو هليو جهاز اڏامي پيو 40 جي اسپيڊ تي هلي ٿو جيڪڏهن 50 جي اسپيڊ تي هليو نه ته پوء ڪڍائي وٺندومانس پئسا گهڻي لالچ موڳا چڱي ناهي. آيو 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 هتي رکيس 50 جي اسپيڊ تي پڄي ويو هاڻي ئي پئسا ٿو ڪڍانس هتي رکيس مانجي اڪائونٽ ۾ پورا 20,000 رپيا اچي ويا امير ٿي ويو مان. اڙي ٿوري چريو ته نه ٿي ويو آهيان، ڪيئن 20,000 ڇا آهي؟ نڀاڳا توهان سڃا ٽراڙ وڌا آهيو، هتي گيم کيڏو ته خبر پوي نه. مان 500 رپيا وڌامانس، مان ڏي 20,000 رپيا نڪري آيا. آن رب واري پوٽ 500 رپيا وڌا نه، لک رپيو ڪڍي هليو ويو. اهو ڪيئن اهو ٻڌاء ته سهي. هي گيم آ، گيم تون کيڏندين؟ ها کيڏون ٿو نه. سڃا پئسا اٿي 500 رپيا ڏيندين ته گيم هلندي نه ته ڪونه هلندئي. هي ڇا آهن 500؟ ٺيڪ آ هاڻي تنهنجي وارا مان هڻانس ٿو. هي ابوڙي ڇا ٿيو؟ جات وارو ڪري پيو. ڪيئن ڪري پيو؟ بس ڪري پيو اڏريو ڪون، هوا ڀرجي ويس ڦوڪجي ڦاٽجي پيو. اڙي پوء هاڻي؟ تنهنجا 500 ويا هي اڪائونٽ ۾ ويا نه مان ڪٽجي ويا معنيٰ تو ڏانهن به ڪٽجي ويا. موالي ڏينڀو مري وئين، 500 ته تنهنجا جهاز کائي ويو. هاڻي ابي ڪو جان ڪير ڇڏائي؟ جي اٽو گهر نه پڳو ته ابو کل پٺي ٿو لاهي ڇڏيندو. ڪر ڪو طريقو، ڏسون ٿا. آهي ڪو سخي، جيڪو فقير جي صدا پوري ڪري. امان، الا ست پٽي تو ڪندوئي. فقير، امان ته ڪونهي، ابو ويٺو آ، سڏ ڪيانس. ابي کي سڏ، خيرات ڏي. خيرات ڏيائين؟ ها سائين، خيرات کوڙ. هي وٺ. مان ڏهارو فقير ناهيان بابا، اٽي لپ کڻي آ. پوء ڏهين جو وڃي اٽو وٺ نه دڪان تون. بابا هي ڏس تون اٽو کڻي آ، اسان 10 20 وٺڻ وارا ناهيون، اٽي پنڻ وارا فقير آهيون. اڇا اٽو ڏيائين؟ ها. هل بيهه مان کڻي اچان. ها کڻي آ. هي ڏينڀو آ، نڀاڳو ڇا ٿو ڪلي؟ پني ٿو. ها هلي هن ته اسان جو نڪ ڪپائي ڇڏيو. هي وٺ، دعا ڪجان. بس ٻيڙا ئي پار. جيو تون پوڄ، تو جي خبلان ويندو لعنتي، تون اسان جو ابي جو نڪ ڪپائي ڇڏيو آ. يا الله ڏي الله. آهي ڪو سکي؟ ها فقير. نالو ڇا ٿي پٽ؟ نور محمد. نور محمد نالو ته ماشاءالله وي آء پي ٿي. الله وڌائيندو. اي اٽي جي ٿيلهي ته ڀري اچجانء الله جي نالي تي. اڃا الائي گهڻا. او بسم الله الله گنج ڏيندو سائين. دعا ڪجان يار. ها دعا سائين ننڍڙو صفا ٿيلهي ٽٻ ٽار ڪري هل فقير ٻن درن جو ڪم ٿي لڳي ٿو ٿورو اٽو کٽي ٿو اهو ٿورو اٽو هن گهر کان پنان ٿو ڏيان ٿو وڃي ابي کي 500 جو پورو ٿي ويندو هل موالي ڏينڀو. لڳي ٿو هن گهر ۾ ڪتا آهن ائين نه ته ڪانچ ڦاڙي وجهندي ڀڄ موالي ڏينڀو اڳتي وڃي ڪو ٻيو در تار. يار وڏو ٽيم ٿي ويو آهي اهو ڇورو ڏينڀو به نه موٽيو اٽو وٺي هيڏي هن کي لولي پوپ کي موڪليو مان راشن کان اهو به نه موٽيو آهي ڇورن کي ڪيان ته ڪيان ڇا اهڙي اولاد خدا دشمن کي به نه ڏي يار. عقل ڪوڪو ته ناهي جو انهن جي ٽڪڻ ۾ ٺوڪان مان. اچي وئي سائين. ايڏي دير ڇو ڪئي اهو منهن ته اڄ 12 ڇو وڳل ٿي ڀلا ڪاوڙ ۾ آيو آهين ها ڳالهائين ڇو نٿو ايڏو ڪدو ڪٽي ڪڍيو ٿي ڇا. ڪدو ڪٽي آئي آ هي مسئلو نه هيو ڏيبو اسان جو نڪ ڪپائي ڇڏيو ڳوٺ ۾ ويهڻ جي لاء به نه آهيون اسان. ڇا ڪيو اٿس ڪيئن نڪ ڪپايو اٿس. ڇا ڪيو اٿس پنڊو وڌو آ. تنهنجا پڇ ڀاء تي الزام هڻي ٿو ها. اهو مان کي خبر آ چوري ڪري سگهي ٿو، ڪوڙ هڻي سگهي ٿو، نشو ڪري سگهي ٿو ليڪن پني نه ٿو سگهي. يار تون اقبال نه ڪندي اچئي موالي ڏيبو ان کان پڇا ڪجانء پنڊ وڌو يا نه هن مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. وو ڇورا عقل ڪوڪو ته ناهي جو هن ٽڪڻ ۾ ٺوڪائي مان کي خبر آ مانجي اولاد آ اهو ڪم نه ٿي ڪري سگهي. نه ڪري سگهي ٿي. ايڏو وڏو اعتبار ٿي توکي موالي تي اسان تي اعتبار ڪونهي اسان تي معنيٰ جيڪو آهي اعتبار تنهنجو ڪونهي اسان معنيٰ توکي کوڙ هلنداسين. ماڻهن جا ڏاڏا ڀان اهي جيڪو آهي پاڻ ۾ محبت ۾ رهندا توهان ٻاهر رهو ٿا هڪ ٻئي سان معنيٰ نفرت ڪيو هو هن تي ڪوڙ هڻي هو هن تي ڪوڙ هڻي سارو ڏينهن ڪوڙ. موالي اچي اڇا ڪالا ظاهر ٿي ويندا. اڇا ڪارا ظاهر ٿيندا. نفرت ڪڍو محبت رکو محبت ۾ مزو ٿئي. محبت ڀاء ڪتن اڳي وڙهو ٿا ڪمينا. اڇا ڀاء 5 ڪلو اٽو. صدقو صدقو وٺي آيو نه ڏس هي ڇا اٽو وٺي آيو نه وري تون ڳالهيون ڪندو آهين پنهنجون ڪاتو وٺي آيو اٽو. او بيلچي کان وٺي آيو مائين. ها بيلچي کان دير ڇو ڪيائين ڪتي جا پڇ. او ابا نماز پڙهڻ ويو ان چيو دڪان جو خيال ڪر مان اها ڇڪي ماڻهو آهيان دڪان تي ويهي رهيومانس. بيلچو نماز اهو ته ڪڏهن عيد نماز ئي نه پڙهندو آهي وري هي ڪيئن نماز شروع ڪئي اٿس. اڄ متان ڀلجي پيو هجي پڙهي هجي. نه نه تون وٺي بيلچي کان آيو آهين. ها ها بيلچي کان وٺي آيو آهيان. کڻ قسم مانجي. تنهنجي قسم ابا هاڻ بيلچي کان وٺي آيو آهيان. بس ڏس قسم کنئي نه مانجي تون ڪيئن بيلچي کان اٽو وٺي آيو آهين جيڪا پئسا ڏنامانس تون وري ڪوڙ هڻي ٿو ٻاهر. او هن لعنتي کولي قسم کئي ٿي کولي قسم توکي مالهڻ جي پويان لڳو آ. اڙي يار سڌرو ڇو نه ٿا عقل ڪوڪو ته ناهي ٽڪڻ ۾ ٺوڪائون هي توهارو ڀاء ڇا چئي ٿو؟ چئي ٿو هي جيڪو آ ڏينڀو جيڪو آ پني اٽو وٺي آيو آ. موالي چوري ڪري سگهي ٿو، نشو ڪري سگهي ٿو باقي پنندو زندگي ڀر نه اهو ڪوڙ نه هڻ. ها ها هي ثبوت ڏس ڀلا مان خبر آ توهان ثبوت ڏسڻ کان ڇا اعتبار نه ڪندؤ. ثبوت آهي ڪو سخي؟ جيڪو فقير جي صدا پوري ڪري مان الا ست پٽ تو ڪندي. هيڏي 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 ڪتي جا پڇ پيو جي ٿي ها هي هاڻي ثبوت ڇا آهي ڇو پنيو ها ڇا جي ڪري پنيو آهي هي 500 جو ڏنامائين مان چيو مان اٽو وٺي آ تون هيڏو دڪان تو ها ڇو. ابا ڳالهه ته ٻڌ پهريون منهنجي ڳالهه ٻڌي وڃ پوء ڇاٽو ڀلي ڏي. ها ڳالهه ٻڌاء. هتو جيئن ويم 500 ڏنائين. ها. دوست مارا ويٺا گيم کيڏندا. گيم کيڏندا ويٺا. هو جهاز جيڪو اڏندو آ. جهاز اڏندو آ گيم ۾. ها هڪڙو جيڪو ربو وارو پٽ آ. ها. اهو لک روپيو کٽي ويو هليو. ۽ هڪڙي 500 وڌا اهو 20,000 کٽي ويٺو. ها. مان سوچيو مان ئي 500 ڏيانس. پوء؟ متان جيڪو آ سو وري پئي باغ. ها. ته پوء هن اٽي سان گڏ سودو به گهر وٺي وڃان. راشن گڏ وٺي اچان معنيٰ. ها. ها. جيئن ڏنامانس. ها. ائين جهاز اڏيو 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 هلندو چڱو هليو. چڱو هلي پيو معنيٰ. ها هلي پيو اتي ڪماني ڀڄي پيس جا ڦاٽي پئي. ڪتي جا پڇ جهاز ۾ ڪماني ڪاڏهون آئي؟ اهي ڪيئن جهاز اڏندا آهن ڪيئن ڪردا آهن؟ توکي حق لاء جا 500 ڏنا ته اٽو وٺي آ تون وري جوا ۾ ڇو ڏئي آئين؟ ابا مان چيو متان راشن ڊبل ٿي وڃي ڀنگ ڀتاري به ٿي وڃي ان ڪري. اڙي يار اها جوا تي اها جوا نه کيڏو اهي جوئن ۾ گهر تباهه ٿيل آهن توهان سارو ڏينهن بس جوا جي پويان وڌائو هاڻي 500 حق لاء جو تون حرام ۾ ڏئي آئين جهاز نه اڏريو معنيٰ ڪري پيو ڪماني ڀڄي پيس. ٿڪ ٿي ڪتي جا پڇ توکو هي ڀلو ڇورو مان اڃا توجي قسم کڻان پيو اهي گيما بيما نه کيڏو ان گيمن ۾ ماڻهن جا گهر تباهه ٿيل آهن هو منهنجو دوست آهي ان جو پٽ گيم کيڏندو آهي نه ايڏي پراپرٽي هيس نه مان چوندو آهيان گاڏي ڪو پير هيٺ نه لاهندو هوس جڏهن کان ان گيم شروع ڪئي آهي نه پنڻ جهڙو ٿي ويو آهي جيئن تون اٽو پني آيو آهين. اهو پنهنجو حق حلال جو کايو، حق حلال جو ڪمايو ۽ پنهنجي جيڪو آهي نه پاڻ تي اعتبار ڪيو. اهو گيمن ويمن ۾ ڪجهه نه پيو ٿيو. اهو نرت جوا آهي، اهو ڪڏهن به سائو نه ٿيندو آهي. پهلي نشو ڪندو هو. ها صحيح آهي. ولي چولي ڪيائين، هاڻي جوا تي لهي پيو ٿي. مان چوانء ٿو هن کي چر ٿيڻ آهي، ڪو نشو لاء ٻڌائي ڇڏيس. ڳالهه ته ڀلي ڪرين ٿو ڇورا، عقل ڪوڪو ته ناهي جو ٽڪڻ ۾ ٺوڪائين. جوا بيڪار آ بابا، جوا خراب آ. ابا هي ته هونئن ئي مان تي ٿڙندو آ، تون مل ٻاهر. وري ڀاء کي دامان ڪرين ٿو. ڪتي جا پڇ هڪڙي تون جوا کيڏي آيو آن. توبه ڪر ٻئي ڀيري اها گيم نه کيڏين اڄ توبه ڪر. مان جي جوا کان توبه. توبه نه. اي بابا هي گيما ڦيڪ ئي نه هي ڇڙو جيڪو آهي نه نقصان جي پويان. اهو جهاز جهاز. ڪاٿي آ جهاز؟ هو ڇا شامو. ادي اصلي جهاز آ ٻاهر هڪم گيم وارو جهاز آ.